سلام سلام ناجس شو بيتزب كم الله خدي الله يلخون الله ايش سلام سلام ناجس شو بيتزب كم الله خاتكم يالو معناتر ما وانا زرارا مزلو خمون بتعم زحزن ورا اندا تسمعيو ناي تيك توكر اما حونا مالتيو يا اما حونا فطار بعلو حسيت يقبرو ما يتيبلو ولو ኣብ ሊብያ ዝሞቱ ሰባት ሓደ እዩ እናተባሃለውን እናተገለጸ እዩ ዝርከብ ብዛዕባ እዚ ሙሰፊሕ ክንሪና ከምኡውን ኣኹም ፈታዘና ዘብሩ ዘዝናኒ ቪድዮታት ዘልኩም መጽየደኹ ነዚ ቻናል ሰብስክራይብ ላይክ ከምኡውን ተዝፈላ ሃባ ነዳዲ ሸርብ ኣሎ ናይዳ ቻፓይ تولا እሺ ሽምኪ እርሱ ዝኾነ ጥያቄ ፈቃደኛ አይተተን ካብ ዝድብረኪ ናይ ወድስ ከመይ ዘለ ወዲ ካዝ ብሮን ዳ ሲለቃኔ ከምሽ ሴት ነገር ሴት ይድብረክ او بጣም ይድብረን ምንጭ ይከወዳ ከመይ ዝምቸውን ወዲ ድረስ ዘሎ ኮይኑ ጅም ሰረህ በቃ كيف لو سخم عن سوي ምቸን ላይ ከም አይተ ወዲ ምቸና መብዛሕቱ ወደኸ ናዕ ዘድንቀልክስ እንታይኪ ናይዳ ቻፓይ ሃስታማመን ጣም እሺ ጋይስ ፎሎ ይትረስዑ ሓሳብኩም ማብ ኮመንት ጻሕፉለ ፓርቱ ትሕዝና ለኩም ክንመጽኢና حنت لا غربت ناسي معكور طرمز تبني رقم سرخوتها نيخي معكور طرمز سعود عرب بزح المصت ولا نسيتسي عديت صللتي صعلا بين هلف لا تخد امور اب تخكل يتحسب سيلا بقى لحداري تخون منم اللي ترفكا تبها الوراسي جنا عدي لها لخص يفلط انيرا كم خبها لسي يسمع نيرا استيل كساب هزا زربازياس ابستفادا دميداتات لتلطفيا ان لمنتاي خما يتردني وا مريم انا اب سعود عرب لا ولا نسيتي مسمان ما يتواددري مسمان ما الصالح قالته ما ما يقوله السال تشكمت من ما يشكمي بفصم مارجو بتلي ابعد خنكم سلفطفط تولو سبات صبغه هوني قدماي ነገር ግድን ካብ ገዛ ሓንቲ ጓል ክትወጻ ኮንተ ካብ ዓዲ ካወጻ ማለት ሓፍትኻ ማለት እዩ ኦሬዲ ይኾነ ዲ ጋይስ እናሲ ጽብቕ ይኾነ ማንንም ለምስ ኣብ ዓዲ ዓረብ ለጓን ስተይቲ ኣይትዋዳደር ለሓዳራ ለቤተሰባ ለደቃ ለነብራ ጠጠለለት ጅግንት እያ يا بحق يا بايزو يحوات ابسعدي عرب زلوا قالت بطعمين زغرما بطعمين غبزات بطعمي مغلص بلين نعتن مالتيو مالت بدنبي اسرز فلطني ماتي غنزب حولو ليلكا حدا امريكا زل حوكانا حنتي ابسعدي عرب زل حفتخا اولادرم غنزب لاخر ليلكا يا مالتي من قديم خمد الاخركا بطعمي اغبز بطعمي انس دران عدا بقى نبعلا زي تخون مر نبعلا يتخون مالت بطعمي انس بتحجز بطعمي ان بيتسبات تخون كن نبعلا بقى ايتلوطن قلطيف ايتلوطن ياو عند عرب حاسي باليتن قطر اندا سرحت خلتش حسالستشحن ورحنا سرحت نبعلا ايتلوطن نمندا ان بيتسب انا حواتا بطعمي اتخون بطعمي اغبز دقاسو كبلنن وونت مبزحتي قال مدام ساعات كنديت دقستلكم ما بقى وقحتا كاب ساعات 10 حدا زلو كاب 10 زلو كاوتات يتدقس مبزحتي تريهم بطعمي عندما بيتسبن زخنا خمس قلصتو اسبيزانا انها خمس بحالات حساسبه اندي تتقرفو هيدا ما انت يسك مسخ حدر صحيح فرح انا جلست تبربر حكت له حكت لي نقولناهم عن الساس يشرف لي يسال غزال انا يسرع وسيطر ده هشرب تعززني بيني تعززني وهم انا ابوكم عن السيزازين تعزز بغت قايد مفضل تعززني دكزي هو بكرتا حاولت انا اصغر على غيرني لو ما لقى انت يقبل بعوض شوي عندي شيء ساعه يقبل إذا سمت على غنس تسحق من الخدمة لا ويا زلمة كان يا بعوض سحمش تشحجيره جاكي سديدو لماني قول صيت مسطرو كنت خالبي فضلت محمد قوري ها معتيلني رسح لماني واي قرقكم احنا بالفيلم انت بالفلياو تقمت لهم كعن سبلي باخلو تقمت لسنا عيلي باكلني دخا ودخا لازم لك زلو ولا كي سقام زريت اقش لي غرفو خدوا للندي انا مريم ولادي تدخل على تاع فيديو سمعيات صبيكي اي سوالك نسخي بقى تحنت تصاف نسمع اب سعود زلخم دق وروخم زغور واغله نساق سميخ كسري
كاول لعل تزاريبكي تعتبر لك الصغي تصقيك عمر راسنك يا اخواتكم سمعوا زلهم قال الله تديف امالاي 5 جاكيت بعاوت شجره سديدلون ولت يا اسكبدني هنا امالاي ملس دما نرايا زين جاكيت اراكي بونلو زي سمعكم كيتوليو ايه كنيدين بيزو حوات مالتي كاري تخف إلى كم تفقيركا بزح مستركا توهيبكا خاو تتبايسكا مستر موصات جميركا بطعمي خبيد بطعمي بزح نغري بزح خفتي يلا بطعمي خبيدنا ويتاي معاري كاريد ولا يكون ولا تتبايسي انسي شتتي الى خمس فلاله غورني تو تواسكو ون شتتي الى خمس وصلي انا من شتتي الى خاو هيوت خمس وصل نبر كمزي با خمزي با اندا تبالكو اي تمالسن ويتاي معاري تقوحلا تقسما تقوحلا تقوحلا تقسما تقوحلا يني دمبش بش تقسما تقوحلا تقوحلا تقسما تقوحلا تقوحلا هيوت من برا طلعني بيني مخشني وجه خبار حني سفي على تبيوني ستايل مان أبرش كعرفني أنا أتكلم من حجي. سولي لو مات. أتاجوجلو زبان حدا نحن جوجو بمبال كنا وجم ما زاج زالك. من أتاجوجس أول تبع زلا تا ولا عادي حجي. وقل. أبيك سمع أقرأ. أمورة. عليك. وزان لو يستحق بنت ما سمع كوس. معاك سمعين. تاخون كلكم محمد إلكتريكسي دمي ماتتي ودي بال زنو مطاطا دم سنام تاغوري مسلكي لا قصاري تيخل ما تقدس مك اسمع قصاري حمورا دي تملس ملسي تግራይ ደለኻ መልሰይ ደይ ቆጥረካን حمورا تملس بيانه تግራይ ክመጽእ لخل حمورا تزي تملس بزي اغير الاوروبا يكخد حدش سدت هيك جمر وقن تاي تخوللا امصا نسك بعل خملسي كالايتو هايله دخوينات النازي او دحوات زياسي كما خذ مسلا وعرطات دق انستيو كين زواقع زلوا كما خذ مسلا كينا مقدالني ما نسخ اندا مدام خوفيل كني اخي سلازي نعمه بسن محازت كتن مناسي وعرطات نيوا مساطن خوين اخي سخونا ملسي منقسي ارترا مستقراي عرق سلت قبره صلي زلو بزا صاحبتي انا تجارب تصل معتي تاع حركه انا تجارب تعب تنسلم بحر الله عالم تجارب أبلغنا بجميع هم تليم تقرأوا إلى ذغنة يوم تليم تبع سنة لهم مالدي كذا سمعنا من نبرد اليوم سمع جرا ما متعرض كتعرض دم خول كتعرض دم متعرض دم حدار قبل تقوم ضرب له أتخمي يجلس وما تطلع إيدي حسب هذا تقرأوا يتسلت لي خبرتها أبعلم ملو بارك رداك تزرع بي أمبا زبان إثناء مود أتا حوي وكني أبوي أيه كذا أمر نعيد مسلكا قرمك حلو كان تقرأ ويكفرته هذا سبالودي أنا كمير تراو كريستيان كوينه غندرة دي كاتيجرينيا تزرع ما كوينه سي أبعلم ملو نعي أمريكا مسك أمبا تزرع أي زرعنا من ده تقرأ وين مسك تزرع تقول تعال كذا تصلي اللي كمان سيكوننا كابتلي نوصل ماريا من بقى حزب إيرتراس بتعري بركة ولو تحققوا ماريا من بقى شو إنه يا أرنو أبي وثناتي كل جزء زبلكم أبناتي هيوتسي حد هيوتناتي سي بتعمل عابي مين عايزلكم سكم نجيركم يا خاب مريت تسي زلعلكم سباتي فوق خاب مريت تسي سبز جوركم سباتي فوق كل جزء الزارب كل جزء منا خاني تاي ما غيروا لنا زبزي تدلي تعرف تدلي زقكم تدلي حرقكم أبزاس تاي هيبكم أنا بانتارا ولا حنتي كوايس ولا حنت رهبوا أنا قريب لكم نقول بقى مريم حزب إيرترا مالتنا عي بقى أرنو قال زبها لي بالليل إيش مرحبا تسكن هنا إيه ما قلنا يخوص لكم يا إما حونا فتار بعلو حسيت يكبروا قودي يسمع زلو ما يتيبلو والله فتار بعلو حسيت يكبروا كل خاتكم إما حونا طلعت كبر لسكي إذا حسب تريكار نسمع اسكي لو ممكن بزحزن ملكيو ناب سدرا حماق فيديو تلاعي خونا تبع عليه زي دما كابتون
ኣብ ሊብያ ዝሞቱ ሰባት ሓደ እዩ እናተባሃለውን እናተገለጸ እዩ ዝርከብ ማለት እዩ። ኩራ ሰማዕትና በዚ ኣቢሉ ድማ እቶም ቤተሰብ ሓያል ዝኾነ ሓዘንን ጭንቀትን ሒዞም ይርከቡ ማለት እዩ። ኣብዚ ኣጋጣሚ ነመሓላልፎ መልእኽቲ እኳ እንተሃለየ ስደት ጽቡቕ ኣይኾነን። ስለዚ ዓድኻ ገዲፍኻ ናብ ስደት እሞ ድማ ቤተሰብካ ዓቕሚ ዘይብሎም ናብ ሊብያ ክትምራሕ ከለኻ ሙማትካ ስለ ዘይተርፍ ኣብዚ ትሰምዑ ዘለኹም ኣሕዋትና ይኹን ኣሕዋትና ኩልኹም ክትጥንቀቁ ይግባአኩም እናበልና ኣብ ሊብያ ዘጋጥም ዘሎ ሎሚ ልዕሊ 49 ኢትዮጵያውያን እዮም ተታሒዞም ድሕሪ ድማ ተረሽኖም ዘለዉ ካብቶም 49 ድማ 22 ዝኣኽሉ ተጋርዮም እናተባሃሉ እዮም። ኤርትራ ፕሬዚደንት አንተ ከኋላ ናየሁት እሱን ከኋላ ስላየሁት አፈወርቅ የሚባል ሰው ታውቃለህ? ወንድሜ ነው ያንተ ወንድም። ፕሮፌሰር ወንድሜ ነው ጀርመኒ ያለው ኤሮፓ ነው ያለው ጀርመኒ ተው እሱን አትንገረኝ ወይ አላስገባ ነው። እሺ ፕሮፌሰር ይሄን ስም ሁለት ሲሆን አየሁት። ይሄን ስም ካንተ ውስጥ አንድ ስም ወጥቶ አፈወርቅ የሚል በዛ አካባቢ አፈወርቅ የሚባል የሚያገናኘው ሰው አለ? አፈወርቅ የሚባል ሰው ታውቃለህ? አንተ ራስን አፈወርቅ የሚባል ሰው ታውቃለህ? ወንድሜ ነው። ፕሮፌሰር ለተንበይ ከዚህ ቤት ወጥቼ አሜሪካ የሚባል ሀገር ገባሁት። አሜሪካ ሀገር ሲገባ ያንተ ወንድም አየሁ። ወንድሜ ያለ ያንተ ወንድም ሳይው ስሙ ፕሮፌሰር ያንተ ወንድም አሜሪካ አለ። ያንተ ወንድም አሜሪካ ያለ በጣም በጭንቅ ውስጥ በዲፕሬሽን ውስጥ ነው ያለው። በጨለማ ውስጥ ነው የሚያየው ወንድም ያንተ ወንድም። አዎ በጌታ አይደለም ልጅ። በረከት ማን ነው? በዛ ምክንያት አላወራ በረከት ነው ስሙ። ፕሮፌሰር በረከት ያንተ ወንድም ነው። yes too much yes ስለ በረከት ያወራኸኝ ያጫወት ነገር አለ? ማንንም አያውቅም። አሜሪካ ነው ያለችው። አዎ ስማኝ በረከት በቅርብ ጊዜ ጌታን ይቀበላል። yes የናንተ ፋሚሊ በቅርብ ጊዜ ወደ ጌታ ጠራዋቸው። ያንቺ ፋሚሊ በቅርብ ጊዜ ሃሌሉያ አሜን። ስማኝ እናንተ የምትጠብቁት ሌላ ነው። አንድ የናንተ ግን ትንሽ የወንድም ልጅ የሆነ ሰው አየሁት። ያየሁት የነብይ ስም የተሰከመ ስም አየሁት። ስማኝ እንዳታወራሽ የነገርከኝ ነገር አለ። ኔቨር ምንም ለማንም አውርቻ አላውቅም። እኔ አውርቻ አላውቅም። ያንተ ወንድም ልጅ አንድ ልጅ አየሁት። ይሄን ያየሁት ልጅ የናንተ ፋሚሊ ቶታል ሲቀየር አየሁት። አሜን። ይሄን ያየሁት የግሬት ፕሮፌት የተሰከመ ሰው መንፈሳዊ ዓለም ላይ ሰርች ያደረገው ሳሙኤል ወይ ወንድሜ ልጅ ፕሮፌሰር